محرم ۾ سڀن جا ڪارا ڪپڙا. اسان سان به گڏ انهن سان به گڏ. پر توهان جو به ڏوهه ڪونهي. اسان جي جلسن ۾ مايون ڪونهن. هڪڙي چري صاحب ڪڍي ڇڏي سي. ۽ منهنجا دوست هنن جي جلسن ۾ وري رڳو اڌ کان به گهڻيون مايون سرخي، پائوڊر، زرق برق ڪپڙا، چلڪو چمڪو ساري رات وارو نمونو اهڙا سائين سبحان الله هار سينگار ڪري اچن پوء اسان جا کوڙ لوسي سني. ڪير بابا چئو لوسي سني پوء چوندا هلو ته ماتم ڏسي اچون ماتم گهٽ ڏسندا مايون گهڻيون ڏسندا مان چوندو هان شيعن کي اوهان پنهنجون رنون بند ڪيو مجال آ جي اسان جو لوسي سني توهان ڏي اچي اهو توهان جون رنون ڏسڻ ٿا اچن پيا انهن رنن کي بند ڪيو لوسي سني ڪونه ايندا توهان هوندو چار ناني وارا ڪن. پوء توهان جي ليکي جيڪي لوسي لوسي ماڻهو توهان جون مايون ڏسڻ اچن ٿا، توهان جي ليکي ته سڀن کي حسين جو غم آ، ڪنهين کي حسين جو غم ڪونهي، توهان کي ماين ۾ ڪم آ. غم حسين جو، ماتم حسين جو، وري ڪاهي اچو رنون. ابا ڀٽائي صاحب چوندو ته ڏکيء ڏمر ناهه، بکي کل نه اڄهي. ڏکي ڏمر ناهي، بکي کل نه اڄهي. ويچاريء وهانء ويو ويچاريء وسري. جنهن کي حسين جو غم هوندو آ، اهو رنن ڏي ڪونه نهاريندو آ. جنهن کي حسين جو غم هوندو آ، انهن جون مايون منهنجا ادا هار سينگار ڪري ڪونه اينديون آهن. منهنجا دوست عزيز اهو بک وارو گار ڪنهن کي ڪونه، پنهنجي ڏک ۾ ٻئي کي ڇو گار ڏيندو. منهنجا دوست عزيز ڏکيء ڏمر نه آهي، بکيء کل نه اجهي. منهنجا دوست عزيز ڪنهن به ماڻهوء کي حسين جو غم هوندو ته اهڙا ڪنا ڪم ڪونه ڪندو ۽ اسان جي سنن کي به کپي ته توهان بجاء ماتم جي وڃڻ جي ڏهين تاريخ پنهنجون محفلون ڪرائي علماء اهل سنت گهرائي حسين جو شان ٻڌندا ڪيو.